انا كيما قبيله درت ان لايف بور انونسي كما هاد لا سواري جات وحده في اللايف قالت لي تيكي سيريوزمون والله سمي هذه جور الما فولو جات في اللايف تاعي وقالت لي تيكي كي بو تو بريزونتي شغل سي تري دور الوغ في لا ميوزيك بغيت نسقسيك انت جميل في لا ميوزيك اسكو عندك ان بوبليك كيما هكا في لا ميوزيك ولا سي جوست لي زوموريست شغل كي تكمل الكونسير يدير لك هكذا لي زاجير اون شوف معليش با بروبليم يا خو اون لو دي ailleurs il te félicite وكذا كارين يبارل يتبوز دي كيسيون بعد الجيريان والله العظيم غير دي فوا هكذا يجوز عليك يدير لك صح وليدو اسمع لي زونسيان هذوك يجوا لك يقول لك ولا راك جايبها لا شوف نقول لك حاجه راك جايبها ولا راك جايبها كونفيرماسيون عندك وبعد موراه انت هكذا عليك يا خويا كونفيرماسيون عطا لك عندك الباج تاع انستغرام جميل جبت راكونتي هادو تاع لي سونسيان اون فوا لعبت في تلمسان هي جا واحد تلمساني مي فريمون هادوك انانيس تاع تلمسان فرانكوفون واي صوفر مي فريمون جون بونبون فريمون je suis de Tlemcen aussi c'est pour ça que je connais bah écoute مرحبا بك J'ai un idée, c'était super gay. Mais par contre, votre spectacle, il faut un certain niveau intellectuel pour capter toutes les blagues. شفت فين قلت له عمو انت عندك النيفو انتلكتوال ده لي بيان سور En fait, l'astuce, c'est que même s'il te fait un compliment, il faut que le compliment revienne vers lui. Tu vois ce que je veux dire? Ouais. Exact. Par exemple, le موسيقار يقول لك j'ai reconnu باللي لعبت في الدو ماجور يعني مي كنت ديرها في الري خير على بالك. صار عليك شريك صار عليك. اسمع سيرسان كاين يكون سيرسان كاين هذوك اللي يجوا في بروميير رون كاين اللي يعرفوا لا ميوزيك ديالك مليح صادير يزون اسيستي ا طون كونسير بليزيور فوا ويعرفوا شويه موسيقى بعد تلقاه قدامك والله العظيم زعما تقول لهم لا بروجين شونسون بريا يقول لك لا مينور زعما يفكرك بلاكا يفكرك في لا طوناليتي حق الله. Il y a un autre truc aussi, un autre truc que j'ai remarqué, c'est que parfois ceux qui te suivent, on va dire les fans, les fans, en fait, c'est pas un fan qui te suit, il aime bien ce que tu fais. Parfois, il te culpabilise, mais il te suit depuis le début. Il dit, à la base, je me dis, je تبع فيك زعما ولا غنتبعك من بكري كاع انا قال لي كيك شوز زعما شغل دار فيك مزيان. هادو اللي قلت لي مدوا الكومبليمون ليهم تعرف شكون هما لي ميور اللي دائما كيهضر الكومبليمون ليه كي تفرج افون بروميير تاع ان فيلم الجيريان وفي التالي كاين لي كيسيون ريبونس وعندك توجور واحد يقول لك alors bonjour tout d'abord je tiens à me présenter je m'appelle Mohamed Bouzguender je suis professeur de littérature à Alger j'ai travaillé sur plusieurs documentaires d'ailleurs qui ont été primés à travers le monde bien sûr j'ai été primé à La Rochelle et j'ai été دابور هذيك كمل لك راك بصح السيد قبل ما يبوزي لك السؤال يعطي لك كاع السي في تاعه sur les N-Wax. Voilà, c'est vrai. En fait, et après, à la fin, il n'y a pas de question. En fait, il a juste donné son... Oui, ouais. Donc, quand on a les demandes spéciales, on a la demande, balak Reda Teni taille la même chose. C'est que des fois, tu as des gens que tu ne connais pas, tu ne connais pas, gars. Et j'ai fait ton Facebook, là, il va te un message قدم هاك باغي كيما هكا. Bon, déjà, un des deux trucs. Le premier truc, c'est que j'ai remarqué qu'elle lui demandait un service. Tu vois, mais c'est genre, ni bonjour, ni explication, c'est hey, je vais me lancer dans l'humour. Donne-moi toutes les astuces possibles et imaginables. Wallah, je rajoute rien. نعقل نهار اللي كنا نقرأوا الريزلت تاع الباك جات عندنا جارتنا قالت لنا صاي خرجوا لي الريزلت تاع الباك راه في انترنت قلت لها عندك السيت قالت لي قالت لي واحد www.haja.com ما باليش صح ما كانش والله
mais ce que je dois dire par contre, et ça je pense que ce soit l'humour ou la musique, c'est un public exceptionnel. Une fois que tu as compris les codes, une fois que tu as compris le système, faut pas. Une fois que tu passes un très bon moment, le public Gawer, le public France Inter, Europe 1, tu vois, donc ils voient, ils disent, oh oui, mais j'ai vu Reda en première partie, c'était exquis, vous savez. Ah ouais, par contre j'ai ça. Hein. Alors le public Gawer, je peux te dire que j'ai ça. Le public. Alors le public Gawer, sachant que le public Gawer, il est pas seulement en France, il est aussi à Tlemcen, où il y a la source de la famille Gawer, parce que c'est là où ils ont commencé à fabriquer du Gawer. قال لك كاين tellement يديروا ماكياج اللي عندهم ايفون 10 في رمضان ما يقعدوش يحلوا التليفون تاعهم. انا نعطي واحد السوفينير خطره هذيك كنت التربيه الاسلاميه نهار الاول في الليسي نهار الاول لا هي وتكسب ديكوف لي بروف لي فيزاج ما عندكش كان عندنا كور تاع فرونسي تدخل بروف لحيه قميص عراقيه جيليه 12000 بوش بريف كاع لي زوبسيون شوف كي يدخل كيما هكا وانا سي با مكري الله غالب باسل قلت له الشيخ ما عندناش كور تاع التربيه الاسلاميه عندنا كور تاع فرونسي شوف يا دلي والله هكا مي جو سوي لو بروف دو فرونسي وزعما كيقول لك زعما طلع سبوره ولا كلشي واش يقول لك دير سينو يبدا يضرب ديريكت راك شايف يضرب وعنده هذايا عنده المدور ويضربك هكذا اقسم بالله وكي زعما يجي يضربك يقول لك طلع الفوقه زعما تسنى قدام طابلو بوندون توت لا سيونس كاع لو كور وانت واقف اون فاس تو الموند راك تسنى حتى كي تخلص لا سيونس يضربك تروح بلاصتك وخلاص يجي البروف لي موراك اون فوا جات اون نوفيل ايلاف مسكينه جات متبسه وما على بالهاش السيستم اوكي هو من ذاك يصرى زعما يصرى حس من الجهه الاخرى يقول لهم اللي كان يهضر يخرج وكل ما يخرج واحد يخرج كاع الصف يخرج يوقف بعد سمع الهضره قال لهم الصف هذاك شكون كان يهضر ما حبوش يهضروا قال لهم كاع الصف يخرج ناضوا كامل وقعدت هذيك تبسيه جديده جات لو جور لو بروميير جور بعد قال لها نوضي معاهم قالت له ماشي انا كنت نهضر قال لها قلت لك نوضي معاهم قالت له استاذ ما نوضش ماشي انا كنت نهضر قال لها كلاسه كانت دارت ليها اسمعي نوضي معاهم انا بلاش كلاسه قاعد يقولها نوضي ما فهمتش واش كاين انت يا محالك وكا ما تنوضيش البروف هذاك الشيء يقتلها نورمال ميرسي سيتي مينيت مي عبالك خربت لي في المشاعر عبالك شوف والله فكرتني بواحد ليستوار هذه ثاني والله لا ايستوار فري خاطر بروف تاع مات كنا بكري كناش نبغوا نقروا مات ولا ما نبغوش نقروا اش نديروا نلقاو دي زيكسكوز باش الكل ما يفوتش كانت كاينه هذيك اش هذيك اللوبيا هذيك اللي تحكها في لا لوبيا خانزه الواعر دونك واحد شادر راح كم لوبيا حكها عند بيرو تاعها هي كانت شويه اونسانت كانت ديبي دونك جات قالت لنا جو با فير لو كور صاي جو با فير لو عيطت لو بروفيسور شوف كسير غير الصفا ما يهضرش معاك عارف غير الصفا دونك جا قالنا بون شكون اللي دارها بون حتى واحد ما هضر شايف تاع هذيك تاع ما يبغوش الزفافه ما كاينش اللي يزف قالنا اوكي ما تقولوش شكون اللي دارها اوكي راح قلع فيستا طلع كيما هكا لي مونش تاعه راح بدا بالواحد راه شو كريك يشم في لي سومين شغل شتا كي تبغي تدخل تلعب بولا ان جوار كيبغي يدخل ستاد هذاك الاربيتر يشوف لا سومين هو يحكمها ويدير لك اوكي ماشي انت روح انت بالواحد شمنا كاع حتى شاف واحد من بعيد هكاك شغل يحك في كرعيه دوسمون راه عنده كلها ارواح حلو شوف الصوت اللي كلاه جامي شفت واحد زعما طايح فيه في ضرب بونيه ومن بعد حلو دفتر المراسله كتبنا فوالا شادر باش كي يديه معاه للدار يدي معاه الصوت اونبورتي هكا تاع كي توصل عند لي بارون تاعك يقول لك ضربوك في ليكول ارواح تزيد لا دوزيام سيسيون الصوت اونبورتي هي على باز هذا سبيكتاكل فوكاها حنا اون بو با ترافايي باسكو بالك لي زارتيست قال لك سي ان ميتيي اكسيسوار طيحت انايا هذيك قلبناها غير دوك غير لايف دوك بقينا غير لايف دونك شادرنا قلنا on va faire des lives et on va faire participer les gens haka pour un concept pour essayer de soutenir les artistes. Oui, j'avais préparé des jeux, j'avais préparé des jeux avec les artistes et tout. وحنا ما درناش
لا غير صح حنا علاش ما نلعبوش علاش ما درتناش لي جو علاش ما درتناش لي جو Donc j'explique. ما كان اي ديميسيون دير لنا واري لي جو. si je peux me permettre si on s'engage à participer à la cagnotte on joue là maintenant un truc. On va faire le jeu, on va faire le jeu. Regardez le jeu. Regardez, je vais le jeu la dernière fois. Il y a 3 jeux. Le premier jeu, c'est maintenant ça les paroles. Deuxième jeu, c'est question pour un GM. Et troisième jeu, c'est qui peut gagner des dinars. Donc, qu'est-ce que vous voulez قال لك كيسيون بوغ ان جيعان كيسيون بوغ ان كيسيون جيعان بوغ رمضان. جيعان عليه. باين بلي راك جيعان خويا باين في وجهك بلي راك مقلق نأذن لك ولا باين ولا نفتي لك Question pour un مسكين GM, c'est très simple. C'est comme question pour un champion. Donc, mais sur des plats, t'as le mec là. Donc, j'ai mon. دي بلا تاع الماكله. دي بلا باسكو كاين لي بلا تاع الرقيس كم شتيت حجاج Voilà. 3, 4, top. Bon, on est responsable à la diabète عند 80% تاع les Algériens. فيها زلابيه بقلاوه. بقلاوه نو. بقلاوه نو. زلابيه زلابيه. باللوز. T'imagines question pour un champion مع Julien Lepers مع واحد Algérien يبداو فيه ما يخليش يكملها بالك. ولا قلب اللوز لا مش قلب بون جو بو تعمل ثانيه خليني نكمل سقلة. خاصك يكون un champion ما دارش فيها كيما هكا بون يا خو ما بارتيسيبي. اي غلطه لا ريبونس تاعك بقلاوه ولا زلابيه. بعد على فا كي تعطيه لا ريبونس يقول لك انا والله كاع ما كاينش منها. ويعطي لك دي كا كونكري يقول لك انا عندي ولد عمتي جاب ديابيت بسلاميه ليميسيون فيها 2 heures مي فيها غير بروميير نيفو كاع ما يفوتوش دوزيام نيفو يكونوا غير بروميير نيفو. allez on t'écoute كره صاي غادي ما نلعبش والله ما نلعب. شكون يعرف لوريجين تاع قلب اللوز منين جات قلب اللوز؟ باللوز. تما هذه كاسيون بو عن جيعان ولا بقاله ولا خاتم سليمان. C'est turc non? الشام اللي نعيطوا لها الشاميه صافي جايه من سوريا. Ah oui. C'est vrai qu'il y a des noms de plats, par exemple, skran, c'est quoi? C'est skran taïh fadrou. J'ai un plat qui s'appelle comme ça. Kenza, d'où ça vient? Skran taïh fadrou. Est-ce que c'est un plat post-gueule de bois? C'est un plat algérois. كاين واحد سبيعة العروسة non? Oui. سبيعة العروسة. Est-ce qu'on mange les doigts comme des merguez qui sont je veux dire c'est quoi le truc? Ça veut dire quand il lui dit je demande ta main يطيب لها يدها ويمدها لها. Vas-y Aziadi, vas-y. Non, je parlais juste d'un gâteau qui s'appelle aussi Boussoul et Msou. بوسولة مسو c'est quoi ça? هذا فيهم تويس يعني كيف سمحوا لي. لا استحى كاين واحد لو بلا يسموه كاين ان بلا يسموه دار عمي. كومون سا دار عمي؟ اسكو عمك ساكن في بلا؟ شارك العريان. شارك العريان. بوسولة مسو هذا شغل اليمام جامي يقولها في حياتي يما دايما بوسولة مسو. Je connais aucun des plats que vous avez cités, ni boussoulette messou, ni سكران طايح في الدروج. خاطر انت تعرف العصبان والبكبوكه تعرف C'est le هذيك nom de السؤال. plat algérois. Tout les plats تاعكم, j'ai l'impression qu'ils ont été nommés à la fin du processus, la livraison. شغل حنا c'est les plats كي كانوا يصنعوهم. Les plats algériens en fait ils ont pas de section marketing. C'est culturel, ça fait partie de التراث الوطني. خاطر تسقساوني واحد j'ai jamais trouvé comment expliquer à un gaouri c'est quoi le principe تاع السحور, tu vois? Parce que toujours يقول لي ouais maintenant ou tout vous mangez salé mélangé مع sucré le matin et j'ai trouvé l'exemple parfait une fois, c'était dans un salon à Air France, tu sais avec avant d'aller le vol. Et c'était une famille, d'habitude, elle n'a pas accès au salon et ils ont eu accès à le salon.
Avec qui دخلوا ولا يقول chérie il y a des croissants vas-y ramène il y a un flan vas-y ramène le flan aussi vas-y ومن بعد l'équivalent تاع الأذان c'était l'appel تاع mesdames et messieurs le vol va commencer dans tu vois c'est exactement كي بدا هذاك le vol annoncé بداو غير طاك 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 خلطوها شعبان مع رمضان مختلف. كاين ان سورت دو خوف في السحور انا دي فوا خاف يأذن عليا لا فوبيا هذيك. واه وسيرتو كلي دي مومون كي تبغي تزيد كارو غور لي كليت باش ترقد ايوا تكالكول تضرب له حساب داك الكارو تاع السحور على بالك تا لامبرسيون دو دافوار ان رونكار افيك لوي مي تي الوغ كو تو المون ا نيمبورت كال مومون il va y avoir un problème bon on se voit plus tard كي تنوض ان بو ان retard وزعما عندك une décision à faire باش تقلع une partie تاع السحور خصك تقلع un truc on dirait que tu vas virer quelqu'un de l'entreprise تاعك t'as l'impression d'être un DAF tu sais tu dois faire une FUSAC tu dois réduire la masse salariale. Bon, le Mahalabi, écoute, je pense que les résultats de ces dernières années n'ont pas été bons. On va se séparer de toi. Tout ça pour dire qu'on va essayer de garder la tradition. On va essayer de refaire ça dimanche prochain, Inch'Allah. Il a ajouté comme voilà, vous partagez l'information avec nos amis arabophones. Le live, il passe où le live? Le live? Oui, parce qu'il est quelque part. En fait, tu es en train de le regarder. اسمع انا صار ميريتي تقول هذه والله يعطيك الصحه. هذه جميل هذه نوقف له هكذا خويا. هذه تكسر لها هذه كيف نقولوا زعما جميل il vient de faire 2 heures de concert زعما دار كاع لي تيوب تاعو حطهم كاع حط قلبه على هو تيبدا سبيكتاكل حمبوك كلي. اسمع هذه واش لازم لها هذيك لا شونسون اسكو تعرفوا هذيك اللي يديروها في لي فيديو على فان زعما تجي لا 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 لا. Donc dimanche prochain on va refaire la même chose à 17h Inch'Allah. Donc si ça vous a plu n'hésitez pas à partager à parler avec voilà les arabophones les ta'arfouhom. Donc ceux qui veulent participer vous allez sur kofi.com/warinishel et vous pouvez participer comme vous voulez. Donc en moyenne les gens mettent 250 mais bon je vous laisse 250 dinars minimum 50 euros. genre sérieux euro دينار avec دينار على شيء تاع البترول راه 1% 28. قال لك الدينار تالمو طاح كون راه مع البترول راهم يخرجوا الدينار والبترول ام ميم هذه تجي il y a une belle transition allez je me permets. Ah oui bah oui allez vas-y spécial confinement. واللي يحب يعرس هذا مشروع يفلس وهي بغات اللوكس وانا بلا صور دي يا ودي دونك اي هذيك سهله قاعد ديروها معايا. دينار اوي يا زلتي دينار كان يقول اي دينار يا دينار اديني يا ودي ولا ودي اديني يا ومن يوم حدايدي اديني يا والشيره ولا لاسدي اديني يا مع والدي شان ياسيا اديني يا وفكاهه سبيسيال ديديكاس في خاطركم كاع الساك وفي خاطر تو المون لي ربي يحفظك. برافو ميرسي لي زامي يعطيكم الصحه.